هاشم سنگت جي مک خليفو فقير ڊاڪٽر محمد هاشم خاصخيلي وٽ حر هائوس جهول هاشم فقير سنگت جا فيصلا ٿي گذريا. الله پاڪ جو حڪم ۽ خليفي ڊاڪٽر محمد هاشم خاصخيلي جي ڪوششن سان ڌرين کي کير کنڊ ڪيو ويو. جن وقت سائين پير بخش وساڻ، فقير محمد اسماعيل. چانگ، رئيس جسن محمد لغاري، فقير شاهنواز بيهڻ، فقير فيض محمد پوڙهو خاصخيلي، نانا شير محمد خاصخيلي ۽ ٻيا هاشم فقير سنگت جا نيڪ مرد ۽ معززين موجود هئا.